L'équipe, j'espère que vous allez bien, ان شاء الله تكونوا بخير وعلى خير. شوفوا، البارح كان كاين un événement اللي j'aurais aimé نكون فيه، mais كانت ma mère et mes sœurs. هاد l'événement تاع mon petit frère اللي راني فرحانه بزاف به et je suis fière de lui، اسماعيل حدلي جاب ال BEM. Franchement ربي يوفقك، ربي يوفقك وان شاء الله توصل وين راك حاب. ان شاء الله يا ربي toujours نشوفك toujours à la hauteur ان شاء الله يا ربي، parce que تستاهل ويستاهلوا والديك يفرحوا. D'accord، نموت عليك وبالتوفيق. Et un message ثاني لاختي اللي ما جابتها ليش يما، منال، ربي يوفقك ان شاء الله et merci اللي لحقتي لي la surprise ل ma mère. انتي اختي وربي يوفقك ان شاء الله، انتي تانيت نشوفك toujours toujours à la hauteur. ربي يسترك من العين ان شاء الله. Je t'adore.